مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين آمين آمين ابتدائی طور پر ایک سورۃ الفاتحہ سے بسم اللہ کا آخری پارے سے آپ کا سبق شروع ہوگا یہاں سے تو اس کی بھی بسم اللہ کا برکت آپ پھر میرے ساتھ پڑھیے گا اللہ تعالیٰ اس پڑھنے کو آسان فرما دے اور اس کی تکمیل کو اللہ تعالیٰ آسان فرما دے تمام مشکلات کو اللہ تعالیٰ دور فرما دے بسم اللہ الرحمن الرحیم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس